وش اتک کناں گلیں راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ شما زابد ریکی صاحب ءِ گپ و تران اشکت، آئی ءَ گو بالکل مئے کوتاہی استاں اور وفاق ءِ نیمگا چہ کمو جو اسے نگلیکٹ کنگ بیتی صوبہ ءَ، آئی ءِ زیادہ تر جو توجہ ءَ آ اے دگہ صوبہ آنی سرا استے، بلے بلوچستان جو کہ سی پیک ءِ محور ءِ اور سی پیک ءِ بنیاد ہی کنیکٹیویٹی اور روڈانی اے صورتحال ءِ، اے جاورحال ءِ کہ 823 جستی ویل یک ماہ ءِ توکا بیا اور ای توکا 24 مردم بیران با اور 1173 مردم جستی ٹپی با۔ اے مردم جو ٹپی با، ایشانی بھی زند ءِ جو سرجمی جو زند بیا ای توکا، ای جو خونی شاہراہ بوتگی ٹریفک حادثے آ ایشانی ذہن ءِ سرا نبشتہ بیتی۔ میڈیکل ایمرجنسی ریسپانس سینٹر بلوچستان ءِ جو استی جاری کردہ رپورٹ ءِ اور رپورٹ ءَ گوشگ بوتا کہ 823 ٹریفک ویل ءَ 24 مردم جو استی بیران بوتگا۔ اے ستمبر ءِ ماہ ءَ اور شاہراہ این 25 لکپاس مستونگ ءِ سرا 79 ٹریفک حادثات بوتگا۔ اے دور تفصیل شما مئے بندات ءِ پروگرام ءِ جیسے رپورٹ ءِ تہا بھی چارتے۔ مارا جیسے انو جوائن کنتے مولانا عبدالحق ہاشمی صاحب اور آئی گوما گپ و تران کنے، سیاسی راہشون ءِ، آئی ءَ چہ جست کنے کہ چے وجوہات آ کہ اے خونی شاہراہ، کسی ایشی گوشی قاتل روڈ، کسی ایشی گوشی دہشت گرد شاہراہ، کسی ایشی گوشی خونی شاہراہ، بلے کسی ایشی واسطہ کار کنگا تیار نہیں۔ مولانا صاحب مارا جوائن کو، تئی وش اتک کنے۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ واجہ، ہمک سیاسی مردمے کئیت اور جستے اے روڈ ءَ الگ نامے دنت، بلے ایشی واسطہ توار چست نہ کننت۔ کسی گوشی دہشت گرد شاہراہ، کسی گوشی قاتل روڈ، کسی گوشی کہ اے جو استے خونی شاہراہ۔ ایشی واسطہ کار کنگ چچو ضروری کہ نوں 24 مردم یک ماہ توکا بیران بوگیا ایکسیڈنٹ سببا۔ جی ہاں، اے شمئے گپ راست ہے کہ مئے کجا مردم کہ واک و اختیار داراں، آ مردم ہر وقت ءَ مردمانا ہنچو ہشکیں امید دیاں کہ بھئی ما اے روڈا 3 ماہ بنائینے، 6 ماہ بنائینے، پدا سالانی سال گوزاں اور روڈ سرا کار نہ بی۔ اے شمارا یاد ہیں کہ نواز شریف صاحب بلاہیں گوں یک وفدیا اتک ژوبا افتتاح کو کہ بھئی اے کرتا کراچی اے روڈ کہ استیں اکا سال توکا بنی۔ لیکن ما چارتا کہ بزاں 5، 6 سال توکا اودا ہچ کسا اودا کلنگ نہ جتا۔ جی۔ انو کم کم میں کار کہ استیں شروع بوگا ہے اور کم کم میں کار بوگا ہے، بلے اے کار ہنچو منا مسخرہ معلوم بی۔ جی۔ کہ اے مردمانا ریپینگے و آیانی دست بند کنگے یک انچیں کوشش ہے کہ بھئی ما کار و کنگا ہیں۔ دنیا توکا ہچبا ترقیاتی کار، روڈانی کار اے وڑا نہ باں کہ اے مئے ملک ءَ اے کنگا ہاں۔ جی۔ تو اے مذاق ہے، اے حقیقت اش ہے کہ حکومت ظالم ہے، حکومت وت قاتل ہے، حکومت وت کہ استے دروغ بندی، مردمانا کلاک بندی، ریپینی مردمانا۔ ما بالکل اے گپا را صاف الفاظا گوشگ لوٹیں کہ ایشی ذمہ دار مئے حکومت ہے، آئی محکمہ این ایچ اے یا دومی روڈ مواصلات محکمہ ہے، آ ایشی ذمہ دار ہے۔ جی، واجہ سی پیک ءَ اے روٹ چیچو نقصان دیگیا، چی کہ گوشگ بی سی پیک ترقی دیمروئی، بلے یک نیمگا ما گندی سی پیک ہچ کی مزنی مزنی گپ کنگ بیگا اور دومی نیمگا کنیکٹیویٹی ءِ سرا ہی کار کنگا نیا۔ گڑا اے مہلوک ءِ گونا چیچکے مزنی ظلمے کہ یک نیمگا شما یہ گوشی ودار بکنی، ما شمارا جو اسے ترقی دئیں، دیمروئی دئیں، لیکن جب تک یک شہرے دومی شہر ءِ گونا کنیکٹیویٹی پراپر نہ بی، گڑا اے سی پیک ءِ چے فائدہ رسی مہلوک ءَ؟ اے سی پیک ءِ گپ کہ ایشاں کرتہ نا، منی خیال ہے کہ اے سی پیک ءِ گپ مزنیں دھوکہ ات مردمانی واسطہ۔ پرچہ کہ ایشاں گوشتہ کہ شارٹسٹ روٹ سی پیک ءِ واسطہ ہمیش ہے کہ چہ ژوبا بگر تا کراچی ءَ ہمے راہ ءَ مئے تجارتی قافلہ کہ استیں آ رواں۔ لیکن روڈ ءِ حالت اش ہے، روڈ ءِ سرا سیکورٹی ءِ حالت اش ہے کہ شما گندگا ہے۔ نو اے معنی اش ہے کہ بلوچستان ءَ ہچ وڑی ءَ ترقی دیگ نہ لوٹاں۔ اور سی پیک ءِ تاجرانا مجبور کناں کہ آ دراجیں روٹ ءَ را استعمال بکناں، بلے بلوچستان ءَ بلے میایاں۔ جی۔ واجہ، صوبائی سرکار ءِ چی ذمہ واری بنتی کہ پیٹرولنگ ءِ سرا اور اوور سپیڈنگ ءِ گرودار کنگ ءِ واسطہ یا ڈرائیورزانی ڈرگ ٹیسٹ ءِ چی کہ ما چیف سیکرٹری ءِ بیان لسبیلہ واقعہ ءِ بعد دیستی، لیکن آئی ءِ بعد کوئی عملی گامگیج نہ دیستی۔ اے گپ بالکل شمئے راست ایں کہ کراچی کوئٹہ ءِ شاہراہ ءِ سرا پٹرولنگ موجود ایں اور اودا بڑے بڑے ما گندیں کہ موٹروے پولیس کہ استیں آ گردگا بی۔ لیکن ایشی باوجود ایشانی داروگیر و ایشانی قانون نفاذ طریقہ کار من نزاناں کہ چکا سست ہے یا چکا کمزور ہے کہ ڈرائیورانا پابند کت نہ کناں، اوور اسپیڈ وجہ چہ نقصانات باں۔ اور ہمے وڑا یعنی غیر تربیت یافتہ ڈرائیور کہ استیں آ ہو گاڑیانا چلائیناں۔ اور ہمے اندازہ لہتے ٹرکاں، لہتے ٹریکٹراں کہ آیانا پشتا ہچ قسم لائٹ بر نہ۔ آ شپا کایاں روڈ سرا اوشتاں یا چو سبکیں رفتارا روگا باں، چہ پشتا یک تیز رفتارے بیت، آ بالکل نگندی کہ منی دیما چیزے ہستے نیستے، آ دمانا آئی توکا لگی۔ جی۔ تو اے سجیں چیز کہ استیں پولیس باوجود، اے موٹروے یعنی اتھارٹی باوجود، اے چہ قسم اتھارٹی ہیں؟ ایشان قیمتی قیمتی گاڑی دیگ بوتگاں۔ جی۔ پٹرولنگ ءِ واسطہ، لیکن ایشی باوجود اے جرائم ءِ سرا قابو کت نہ کناں۔ تو ایشی ذمہ داری آخر ما عوام ءَ دات نہ کنیں۔ صافیں گپیں کہ ایشی اے ہمے محکمہ، ہمے موٹروے پولیس، ہمے ٹریفک، اے ایشی ذمہ داراں کہ اے روڈ ءِ ما وفاق ءَ باز ملامت کنیں نا، وفاق ءَ باز ملامت کنیں کہ روڈ نہ بنائینتا، چیز نہ بنائینتگا، بلے صوبائی سرکار ءِ بھی تو چیزے ذمہ واری با۔ صوبائی سرکار ءِ بے شک عملداری ءِ توکا اے روڈ نہ اتیں، جی۔ لیکن صوبائی حکومت اے مسئلہ را ٹیک اپ کت کن گوں وفاقی گورنمنٹ ءَ، سنجیدگی ءَ گوما گپ جت کن، لیکن ما اے گندیں کہ ادا وزیر اعلیٰ 5 5 سال گوازیناں، اے موضوع ءِ سرا سنجیدگی ءَ گوما گپ نہ جناں۔ جی۔ اور وفاق ءِ گوما اے مسئلہ را ٹیک اپ نہ کناں۔ جی۔ واجہ، ہمے غیر سنجیدگی ایٹیٹیوڈ ءِ تو اے بروردی کہ 24 مردم یک ماہ ءِ توکا جیسے ٹریفک حادثہ ءِ توکا ملی، دومی نیمگا مئے گندیں مستونگ ءِ پیمیں واقعہ جیسے آئی توکا 50 چہ گیش مردم مرا، بلوچستان و ہمک نیمگا چہ گڑا پسگ بیگا ءِ۔ ہر نیمگ ءَ چہ بالکل اے ہر لحاظ ءَ، سیکورٹی ءِ لحاظ ءَ، سفر ءِ لحاظ ءَ، روگ و آہگ ءِ لحاظ ءَ، مواصلات ءِ لحاظ ءَ، ہر لحاظ ءَ بلوچستان یعنی نگلیکٹڈ بوہگا ایں اور بے توجہی ءِ سجیں ذمہ داری کہ استیں آ وفاقی حکومت ءِ سرا، صوبائی حکومت ءِ سرا، وزیرانی سرا بالکل عائد بی اور اے درہا ایشی توکا مجرم آں۔ جی، باز باز منتوار واجہ مولانا عبدالحق ہاشمی صاحب، شما گپ و تران اشکتا، اے گوشگی کہ صوبائی اور وفاقی دوئیں سرکار جیسے ذمہ وار آں اور آیانا باید ات کہ آ اے جو سی پیک ءِ یک مزنیں ڈاہ و شورے، ایشی ءِ جو درست چہ بنیادی جو اصول ءِ آ ہمے کنیکٹیویٹی ءِ اور روڈانی بہتر کنگ ءِ۔ لیکن ما گندیں کہ جو ہما رپورٹ میڈیکل ایمرجنسی ریسپانس ءِ نیمگا چہ شنگ کنگ بوتگ، ستمبر ءِ ماہ ءَ 823 ٹریفک ویل بوتگ اور آئی توکا 24 مردم بیران بوتگ۔ اگاں ما بچاریں کہ صوبائی سرکار اور وفاقی سرکار اے درو سے جو کوتاہی است آ منگ بی، لیکن مئے کمو وتی بھی ذمہ واری با، اوور سپیڈنگ اور جو استے موسم ءِ بھی منا چاری اور ٹریفک ءِ جو استے ما درکائی سفرانی توکا باید کہ مئے وتی بھی بطور شہری اور بطور انسان مئے وتی بھی لہتی ذمہ واری است کہ باید ما انچیں گامگیج مزوری کہ ہمائی نقصان مئے زند ءَ اور مئے جو کہول ءَ آیاں نہ برداشت کنگ بہ بی اور مردم وتی جانا چہ جو استے زبار بیتے۔ اے زند انسان ءَ یک رندے ملی، باید اے مردم ایشی قدر ءَ بکنتے۔ اگر ما گوشی کہ صوبائی سرکار مئے واسطہ ہچ نہ کا، وفاقی سرکار جو استے مئے واسطہ ہچ نہ کا، بلے درست چہ ساری ءَ ما وت بچاری کہ ما وتی اور مئے وتی جو لوگ ءِ مردماں آیانی زندے گونا چے کنگ ءَ اور چیچو رسک زورگ ءَ۔ اوور سپیڈنگ ءَ بالکل تھریل استے، لیکن اے پیمیں جو شاہراہ ہمایانی سرا جو آئے روچ ویل و واقعات با، باید کمو ما وت بھی بطور شہری جیسے ذمہ واری مظاہرہ بکنیں۔ مئے پروگرام شما چارتی، مئے پروگرام ءِ مقصد مول و مراد ہمیشی کہ ما الم ءَ اے جو 24 جان ضائع بوتگا، اشانی واسطہ توار چست بکنیں، چیا کہ داں زند اشانی کہول ءِ مردم اشانی واسطہ تڑپاں اور آیانی واسطہ ڈاہ و شور کننت، بلے اے آواز محکمہانی گوشا نہ روتے۔ اے شریں گپے کہ سینیٹر صاحب ءَ گو کہ کار شروع بوگے، مولانا عبدالحق ہاشمی صاحب ءَ بھی گو کہ کار بندات بوتا۔ خضدار ءَ چہ جو سوراب ٹو خضدار روٹ ءِ سرا کار بندات بوگے، حب وڈھ ءَ بھی کار بندات بوتا۔ اے شریں گپے، سلو اینڈ سٹیڈی، لیکن جب تک کہ اے کار نہ بینتی، روڈ ڈبل نہ بینتی، پراپر فینسنگ نہ بی، کار نہ بیتی، تب تک بایدی کہ ما وت اے چیزانی کمو خیال بکنیں اور وتی اور وتی جو دوستیں و مہر داروکیں مردماں اشانی زندے خیال بکنیں۔ مئے پروگرام ءِ ٹائم بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔